اسين بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين لاهور مان آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري جي صدارت هيٺ سي اي سي جو اجلاس ٿيو آهي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين اجلاس ۾ سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جي سمورن ميمبرن جي شرڪت ٿي اجلاس ۾ اليڪشن چونڊ مهم ۽ منشور بابت غور ويچار ڪيو ويو اوهان سان خبر شيئر ڪنداسين ملڪي سياسي صورتحال ۽ چونڊن جي حوالي سان سياسي رابطن تي ڳالهه ٻولهه به ٿي آهي. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، پاڪستان پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪيوٽو ڪميٽي جو اجلاس ٿيو آهي، سمورن ميمبرن شرڪت ڪئي، اجلاس ۾ اليڪشن، چونڊ مهم توڙي منشور بابت ويچاريو ويو، ملڪي سياسي صورتحال ۽ چونڊن جي حوالي سان به سياسي رابطن تي ڳالهه ٻولهه ڪئي وئي آهي، اوهان کي آگاهه ڪنداسين، سي اي سي ميمبرن آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري جي قيادت تي مڪمل اعتماد جو اظهار پڻ ڪيو آهي. آصف علي زرداري پاران وزيراعظم لاء بلاول ڀٽو زرداري جو نالو پيش ڪيو ويو، ڪاميٽي ميمبرن بلاول ڀٽو زرداري جي نالي جي منظوري به ڏئي ڇڏي آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين لاهور مان اڳوڻي صدر Asif Ali Zardari ۽ P P chairman Bilawal Bhutto Zardari جي صدارت هيٺ سينٽرل ايگزيڪيوٽو ڪميٽي جو اجلاس ٿيو آهي. اوهان سان خبر شيئر ڪنداسين بريڪنگ نيوز آهي ملڪي سياسي صورتحال ۽ چونڊن جي حوالي سان سياسي رابطن تي ڳالهه ٻولهه ٿي آهي سي اي سي ميمبرن جو آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري جي قيادت تي اعتماد جو اظهار ڪيو ويو آصف علي زرداري پاران وزيراعظم لاء بلاول ڀٽو زرداري جو نالو پيش ڪري ڇڏيو آهي. اوهان سان خبر شيئر ڪنداسين بريڪنگ نيوز آهي لاهور کان آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري جي صدارت هيٺ سي اي سي جو اجلاس ٿيو اجلاس ۾ سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جي سمورن ميمبرن جي شرڪت ٿي.